السلام عليكم ورحمة الله. أهم التعبيرات مع فعل ميك وفعل دو. هنبدأ إن شاء الله بميك. ميك a discovery يكتشف، ميك parts يصنع أجزاء، ميك a journey يقوم برحلة، ميك a suggestion يقترح، ميك a promise يوعد، ميك a difference يحدث اختلافا، make progress يحقق تقدما، make a trap ينصب كمين أو فخ، make arrangements يقوم بترتيبات، make fun of يسخر من، make a speech يلقي خطبة، make a fortune يكون ثروة، make a success يحرز نجاحا. make a decision يقرر، make a prediction يتنبأ، make a plan يخطط، make friends يكون صداقات، make a mistake يرتكب خطأ، make use of يستغل، make changes يحدث تغيرات، make allowance for يلتمس العذر، make pollution يسبب تلوث، make an attempt يحاول، make a complaint يقدم شكوى، make an excuse يقدم عذر، make an exception يستثني، make a call يجري اتصالا، make a trip يقوم برحلة، make offers يقدم عروض، make a noise يسبب ضوضاء، make a comment يعلق، make a journey يقوم برحلة، make notes يدون ملاحظات، make money يجني مال أو يكون مال أو يربح، make sense يعطي معنى، make a mess يقوم بعمل فوضى، make an effort يبذل مجهود، make a loss يحقق خسارة، make a law make a loss يحقق خسارة، make a law يسن قانون أو يكون قانون. تعبيرات مع فعل do: do research يقوم بعمل بحث علمي، do homework يقوم بعمل الواجب، do exercise يقوم بتدريب، do work يقوم بعمل، do a job يقوم بوظيفة، do a favor يصنع معروفا أو مجاملة، do the shopping يتسوق، do his best يبذل قصارى جهده، do a quiz يقوم بعمل مسابقة، do a course يدرس مقرر، do census يعمل إحصاء أو تعداد، do a project يقوم بمشروع، do damage يتلف أو يدمر. نكمل التعبيرات مع do: do exam يؤدي امتحان، do something يفعل شيئا ما، do repairs يقوم بإصلاحات، do an operation يجري عملية، do a survey يجري استطلاع، do the ironing يقوم بالكي، do the washing up يقوم بغسل الأطباق، do better يتحسن، do a report يعطي تقرير عن، do a business يقوم بأعمال تجارية، do good يفعل خيرا، do evil يفعل شرا، do accounts يقوم بعمل حسابات. نكمل التعبيرات مع do: do wrong يخطئ، do without يستغني، do an experiment يقوم بتجربة، do your duty يقوم بواجبك، يقوم بواجبك، do postgraduate studies يكمل الدراسات العليا، do revision يقوم بالمراجعة.